बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम अस्सलाम वालेकुम रेडियो तुर्बत तवार मरागेश ब्रह्मशे शहीद में गुजदारों का यकरंद पदा पुरमहरें द्रो तो सलामा कदीर वाहिदे का कबूल करें तो ये दीवाने पाक वाजा जलील अहमद बलोचिन तो मैं तकनीकी कोमकार के मरूची में दें पदे मंदोक जावेद साले बलोच गोमरा इंजीनियरिंग मैनेजर नुसरतुल्ला बलोच अमीद आबू अमी रंगा मजनी शिंकारिया में तवारा शिंगो तालान का नगायन शुमे कुड्डिका शुमे कापरानी चीरा शुमे दयारा शुमे मुल्का सर करो किंत पजीर करीम नोदिजी अय्याम राहंत मीर बाला चौदा में डिप्टी कंट्रोलर अबरार हुसैन दुर्राज़ियंत मरुची रोज चार शंबे हैं तो रमजानुल मुबारक के अजदा 4 से हिजरी और मरुची की बिजा तारीख मशवर गुश्त को रोज मशवर मगुश्त को रमजानुल मुबारक के अजदा 4 से हिजरी मशवरा नगुश्त को अगर किसी दीवाने तो का बाहर जुरग लूटी था मैं दीवाना तो का बाहर हम जोर कूद कंते बलोच गुश्ता के दातगी दादा ने पदा नामर्द जनंत निजाम बख्शिश दातगी माल या दातगी जरा नहीं है वजा लोटोक नामर्दो लाहौर बनते और चुशे मर्दार हम बालूची बूथ न कंते हमें दाबा दादा हमा मर्द दियंत के पीरी पिता दाद दात गंत जियो अमा मर्दम दाद बख्शाई कंते या दाद दही कंते उड़ा आहनी पीरी पिता के सेन दाद दात गं भले मरुची मा बेलाइया वेगरिशिया के मैं मर्ची की मुनका पुसरहा लेन यड्डक के कने परचे के मैं गुजदारो गुशा यड्डक के बेका उड़ा यड्डक के कने ज्यादा हैगा अपना जने बिजाम बद जुबानी और बद जुबानी चुना ये खराबिन चीजें मां बेचारा के बाजे मर्दम के जुबान कन तो पता होती जुबान वारते एक बदी है भी और लेखक भी तीन शागिर्दी रिदा बल्कि ना अमा की सिविलाइजेशन मर्दम हंसना में शागिर्द तो के निंदो के मर्दम के बद जुबानी के बिकना नोटेबल है शख्सियत गुड़ा यकीनन में शागिर्द बलूच राजमान शागिर्द के से ये चीजें इजाजत बिल्कुल ना दनते अगर मान तो महर दूसरिया बेगन दें कि महर ये कंचे बेशबहा कीमती चीजें के महर कनोक यकीनन सताह तोसीफ लायक आ महर दियो के हम यकीनन सताव तौसीफ लायकिन अमा के दरमियान के महर में राह गित तो कहते हैं दरमियान मर्दुम या दर अमा सरकनों के महरारा गुड़ा आ हम नायाबिन चीजें लेखक बेते भले दर हकीकत माँ महरे जिंदा पोह सरपद हुआ नहीं महरारा मा छू पोह सरपद में भले माँ दरी जुबानानी अंग्रेजी लफ्जा को महरा बंदो कुता दर हकीकत महर गुशे की चीज नहीं महर मारगे चीजें भले अंग्रेज गुशी आई लव यू नो आई लव यू नो दे में मर्दम के हस्ते होती चम्मा नाजन का पता देमा गुशी आई लव यू टू नो बल्कि ना वादे के ए महर माँ अमी रंगा औरता वादे के महर ए गुनगाना है महर एहसासात नाम है महर महसूस करने के नाम है महर के सिम बर्दाश्त नाम है और महर नासरजम है इश्क नासरजम है नो इश्क अमा मर्दम करते कि आ दिल ही दिल इश्क करते उड़ा यकीनन माँ आ मर्दमारा के सिम महर दियो गुशे भले अगर माँ बेचारे छुश के मैं मर्ची की मुनगा पो सरहाल है कि माँ एर कुता चा बद जुबानी अच्छी नफरत कनगे और बद जुबानी मकनेत और हिंचुगा हम मकने मदेम तरह हम ए बाबता गपुत्रान कने और बद जुबानी सर हम गपुत्रान कने भले मैं गुले गुजदारों कन के टेलीफोन कना गान टेलीफोन के चमुलुक की जंगुड़ा शुमे टेलीफोन हवार मगे जिता माँ गुड़ा कम की मायार बार बे सिपर हश 5241 से अब सिपरे सरशुमा गु महावरतारी कुत कने जी अस्सलाम वालेकुम हेलो अस्सलाम वालेकुम जी बद जुबानी शुमा चूंगे वो तिच्छा गिरदे तो का बद जुबानी ततिया में दीदी में तो क्या करो छिए तो का केगो ये बदकला ना बदकला की हमेशा के ते जुबान के से बादो रे देंगे अपन को गप्पू जूरी आप तो बदकला की देखिए चीजें नो बद जुबानी देखिए चीजें अनु बिलफर से महाल तो मना जुबान दात के तो बिया मंत्रा पिलाना जागा बरंगो तो बिया मंत्रा पिलाना चीजा दिया या तो बिया मंत्रा पिलाना मर्दों में गुमा मुलाकात कराए ने नु माँ हर दिन के कहाँ थे लोग दफा तो मना नामा चीजा दिए तो नामा मर्दों मुलाकात कराए ना तो मना चेवशा अमे टोलन चीजा माँ बद जुबानी गुशी नु समझे ना मुझे बदखला की देख रही बदजुबानी देख रही ना तो नामा बुझ ना कि मैं गुले गुजदार पहुंच सर पर के तो काए कि तो बदजुबानी आ रहा बदखला की गुश्ता नु गुशिंगो तो नवशिंगो शौकत हसन मवाती गुशिंगो ठीक है शौकत हसन जी बुगुश इबारत अच्छी गुशे बदजुबानी है
جی سر جی میرے مردم بعد کے مردم زبان کیا پتہ کس کے کون پوری لگانا بعد تو اس پر مردمانہ زبان داتا پتہ ہوتی زبان وارتا جی سر جی میں جا رہا ہوں وقت لاتا لگا دیا بدوں گا اچانک بیال بتے نہ بیالی واسطے یقیناً مردم کہتے ہیں بیال بھی بڑے چوش کے گونے کے منیا ماں انچو بیال بھی منی سنگتی انچو بیال بھی یک رندے بھی سنگتی روتے ہیں گوادرا گڑاوتی پرپٹو موٹر سائیکل ازوری کہتے ہیں ٹرانسپورٹ کے من ٹکٹ کنا من گوادرا رہو گی یا کہتے ہیں ٹرانسپورٹ ہم کہتے ہیں ہوتی پرپٹا ہم کاری نو کے 125 ہنڈائی گڑا یہ کہتے ہیں ہم دا گڑا ٹرانسپورٹ والا بشی نو گاڑی ودر آ گئے گڑا یہ کیسے ٹکٹ ازوری تو نندی گاڑی کے گاڑی سوار بھی تو گوادر سر بھی وہ شکن کہ او ہو منی پرپٹ او دے رہے گڑا ہوتی برات یا ہوتی کزن یا ٹیلفون کا تارو چاری پرپٹ مورگو سوندنگا آ رہے ہیں یہ بڑا بیالی جی جی چلو ٹھیک ہے تو برچی چھ اور تبرما بگوش ناتا جانے ناتا مجن ناتا بگوش اگر جی جی بگوشی زمین آسمان آئے تو اللہ منی سے کو گمان آئے تو اللہ تو جانے مال کے تو سٹائے لائے کے تو ارشاد سے زبان آئے تو اللہ شیر آزان نازی تیرے راب تو بیدل ورے تو ہی کل جانا ہے تو اللہ زمین و آسمان ہے تو اللہ سلامت بات ہے جی سلامت بات ہے بلے یک کول قرار طرح کرنے گیا بلے تو تحتکے شتے ماشاءاللہ تی گوٹ تی گلا باز وشیں اور باز زیبداریں سوتن تو گوشے اور ماں لوٹیں کہ ہمک روچ شما بیائے اور امی وڑیں وشیں اور زیبداریں ٹیلنٹ شما بلوچے ٹیلنٹ شما بلوچے پدرے چھے شما بلوچے چیز گوشے اور یقیناً شما گپتار تو کا چاشی نیما شرکی نیما تامداری ماں جی السلام علیکم وعلیکم السلام جی تو برا واب تگے سنگت mancho begini yaro del gushi bobs to kai man ancho charge na pada to kai man ancho energy an zawal kane del gushi ancho tai goda gab de jang یہ تو یہ اسٹائل ہے بولے منا سک دوست بھی نہ منا بالکل دوست بھی تو یہ اسٹائل اور شمع کا ہے یہ پاما کیسے ایک شرف ہے اور میں گلیں گوشداروں کا نہیں واسے ایک وش بہتی ہے کہ میں گلیں گوشداروں تراوش کو نہ کہا اور میں وش بہتی کہ ماں تراوش کو نہ کہا اور تئی بڑے مردم یقیناً شر مردمند اور ترا اللہ عمر و بخت و وقت بنند اور زندگ بات ہے سلامت بات ہے آمین آمین کو شما والی بچیا جی ماں بدم سے کوڑے لگتے ہیں وانو تئی میرے دوستی ہیں تئی دوستی ہے ودیا چھ مکورے لگتا ہم کا طرف فون کرنا یاد کرنا کیسا ماترا گوشت کے منی وش بہتین کے تو منہ ٹیلیفون کرنے اور میں گولیں گوشداروں کے نہیں وش بہتین کے تو آہنا وتی آواز پجارے نے بلے تو آہنی آواز وشنا کرنے گئے جی ہاں بالکل ہمیں بڑی سر جی جی ایسا بات بات پتہ کہیں شوال دی کنی اور سلو میرے پتی چاری چلا خیر دی جی جی نہ تو مردوں میں منی کرا دین دے پا گیسے واسطہ من یک جوڑی نا دو جوڑا گیسی دیا نہ سر میں تکلیف نہ کری پروانے ذرہ نش پہ دے ٹھیک ہے ذرہ نہیں دیں گوڑا مردوں ہی رہا دی پتہ چلو ٹھیک ہے بلے ریڈو گوش بدا ریڈو گیس مان بے کہاں منی ریڈیو دیں پا دیں ما یہ دکانی ہستے آو دا گیس رسیتین 777 تر ست کل دارا منی اللہ شرین گیسا اور رہا ماں کا مائی دو ماہ تک تے وہ بیال بو جی ہاں بالکل ہمیں بڑی سر جی جی کوشش کرنی ہو جی ہاں مرچما بد زبانی اس راسب جان گپ جانا گئے بد زبانی شاہدیں گپتے نہیں سر بالکل زبان پورا دکھاؤں بالکل صحیح گوشے بالکل صحیح گوشے جی
تو زبان دا مت تمہارا لازم ہوتی زبان پورا کنگ تو جانے منی کو زبان پورا نبی تو یہ زبان مدد گڑا امت تو چت دلکان دی پر ناراض دی بڑی شچی وہ چتن کو اسی من زبان دا تو پر زبان وات یعنی ورشل اگر تو زبان لے گڑا زبان کے کو پورا دکھاؤ جی بالکل ما بالکل ہمیں گپا گوشی بلانو تو جانے گوشدارو کہت کا شوکت حسن بولے دے گوشی بد زبانی بد اخلاقی تو کا کہتے ہیں بد زبانی بد اخلاقی تو کا مانا اچھی ہوا تو اچھی وشے یہ ورڈ نبی سر گڑا چون بھی گڑا بد اخلاقی چاہیے بد اخلاقی ہو بدتمیزی بد اخلاقی بے تعلیمی مردوں نا بدتمیزی کرنا بد اخلاقی کرنا ہو جی جی زبانی دگے زبان زبان بدیں یہ اخلاق بدیں زبان کر لازم زبان بدیں اخلاق بدیں دو انہیں تو کا فرق ہستے ہیں بالکل ہستے فرق تو آصف مراد تمہارا انگت یا گپی سر پدیا بدے یک مردوں میں کہ آکا پر رو بھی آئیر بلوچی اچھی گوشاں آکا بالکل سرجمیہ کہتا اسی وسا بلوچی لفظ کو جان کار کا پر رو بھی یہ چیز گوشاں بلوچی ہاں آکا گاہے کا یعنی تو گندے تو شعر تو رے آکا گاہے تگے تو جانا شو صفائی کا لکھا تو آکا بھار ہے آکا گاہے تگے نا یہ ڈولنا ہے آکا پول پیٹ ہے سلامت بات ہے وجدل بات ہے آکا ہم کہتے کہ تو ہم صحیح ہے بلے آکا پول پیٹ وشترے لفظ بھی تھے اے ڈولے مردمہ گوشے وشترے منوشی شبتر دینا جی روٹی کورے لگتا کورے لٹا بدے اگر ماں پیر نہ کو بزا ماں پیر کو تھا ماں ترا ہوں گوشم پیر کو تھا بلے چیرو کا پیرے نہ کہنے بدے مراد جب سے آپ سے یہ گانا ہوئی کو جام بے بے شمام پتری کھمارے دل تفلی بھی کرارے منا ایک مراد بخش سوتے دوست بھی تھے دل چوبے دے گاد رہتے ہی دلے حالے منی گوٹو اشے ہو منی گوٹے شوشنا ملے ہمیں سوت منی کے راستے مجہود کرنے کے یہ سوتا تی گوشانی نادر بکنے ایک تو گوشتگت یہ اگر نبوت گوڑا یکی لازم تی گوشانی نادر کرے سلامت باتیں اور تی ایک ٹیلیفون جوڑے تھا جی السلام علیکم جی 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 منی آلا منو تی کالرن زانگا منی آلا تو ندا آئے گندے جی جی ندا گل چھ کو شکلوٹے مرچی بد زبانی ہے بابتا جی تو بعد وشی کراری تغییر بعد مردمان زبان ناشی وانتی جوڑا کایا آوشی جی کارا نیا کسی سائمن دکھتے جی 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 ندا ما چتو چھ لوٹیں پہلی اور ندا کل تئی آواری بازیں گلیں گوشداروں کا نئے پیغام میں دیکھ لوٹیں شما اردن کے ٹیلی فون کا نئے گوڑا ہوتی ریڈیو سیٹا چی دور بے اردن کے شما ریڈیو سیٹے کے نزدیک ہے شما ہوتی آوازہ ریڈیو سیٹا گوشدارہ کم لوٹے بلے ریکارڈنگ یہ بھی جنے تھے پدا گوڑا ما شمارا ہاوار گے جیں شما جوہد بے کہنے کہ ریڈیو سیٹا چی کم کے دور بے شما کے دور بے گوڑا شما آواز صاف اسل لیا کہتے مارا سر بیتیں جی ندا تو سر پر بیتے السلام علیکم السلام علیکم جی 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 ندا نو ریڈیو سیٹا چھ دور ہے تو ریڈیو سیٹا چھ دور ہے نا تو ہاں ہاں چھ گوشے گاتے بگوش بدے سلام وعلیکم السلام جی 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 وعلیکم السلام تھی سلام وہاں کی موجانی سراحت کو سر بتا یک دے کے ٹیلیفون نہیں جوڑے تھا جی السلام علیکم جی وجہ کہے چک کجا چھ چھ گو شک لوٹے تو ہم وہاں بتگے سنگت وہاں بتگے چھوان اندرہ
کوشش کرتی وہ آپ من کو دیوال کرنے کی اچھا واب ہم تچیت روتے یشو میں مہرن کے گوما بندو کا اور زندگ باتیں گیندگ باتیں دائما سلامت باتیں وابد باتیں عبدالرشید ڈنڈاری مرچی ما بد زبانی ہے باب تک اب جنگ ہے شما بد زبانی یا رچھوں گیندے تئی گما کسی بد زبانی کو تھا یا تو گو کسی بد زبانی کو تھا کبھی تو زیادہ چکنے گوما گنے تو زبان کو باپا تو پکی جو چھوٹے جلتا ہوتی ہے نا معرف نہیں گنتے پرا جو فون کری ہمیں جو سارچوں کو منا کنا وہ آدم تو نہ دے نہیں پا رہے ہیں اچھا تو کو ڈنگر صحیح ہے جی ہم تو جلتا ہوتی نا سکتی نہیں چونکہ وہ ایک بار بار بنا رہے تھے تکل بھی کسی کو وہ منا لو زبان دا تھا اچھا اور مانگے تھے کہ زبان دا کو منا اور کی جو مجھے دوستا ہر طریقے کے نہیں ماں جب سے چیزوں کو مجھے پوچھا تھا بالکل باز جانے ابرے باز جانے ہاں بالکل شرکن جی شرکن ہے یک چیزیں کہ دستان ابھی تو شمنی دستہ بھی یہ ہم شرنا ہے اور زبان دیا گیا عرابین چیزیں نہ یو کا مرد میں دل کا ہر بھی مرد میں زبان ہم روتے ہیں پر کسا باور نہ کرتی زبان اچھی کہ ایشی ہے لدے اوشکیں گا آپ جہاں جی ہاں بڑا سب جامت روگ بندے سماج کی تنگوں تو اس مرد میں تنگلی کی وہ روگ بندی ورگا پترہ مطلب ہمارا گا جنڈک کے تھے جی جی بالکل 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 ما سوتی نمگا رو گئے تو چھ کچھ ہمارا اجازت ہے سوتی نمگا بالکل 17 اجازت میں لیں گا اور میرے سلام سراسر پر سب سے کوئی بارکرہ منی کا کام کر دیا تھا جی جی ٹرپل تھری منی دیما ظاہرین ٹرپل تھری میں گوشت کا تھری گوشن رچکا بولے ٹرپل تھری منی دیما ظاہرین موبائل تو کا بسان سے بجو سی او سے منٹ بوتگان گوڑا دل چھبے دے گا ترہیتے ہیں یہ دل حال ہے ہاں بھلے جی ہلو یار من بالکل سر پر نہ بوتا بلکہ نہ فرمائشیات کا پلے پوچھتا بولے منا سر نہ بوتا جی جی وہ بوتا پتا بھی رہی مسئلہ انہیں انشاءاللہ زندگ میں گیندگ میں دین پا دین نندگ میں مسکراو کندگ میں کجا سوتے ہیں شمان تے خمارے خدا کیا توار مراد بخش آپ سریه توارا ای وشن زیبدار پر بند شما اشکو تان ٹیلیفون میں گما اسٹیٹ یونان جوڑے تگان بلے ٹیلیفون اچھی پیسر چیزیں گوشک لوٹے کہ وجہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم سے نہیں ہو بدیں زبان بہکار مرز نہ کود زاہو بادو سلو حرابیں گپارا آئی مزنے اے بلے کے بی بی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ گوشت کے یک مردمی آئیے عظمتہ یک رندی آگے اجازت لوٹیت وڑا واجہ نبی کریم صلی اللہ علیہ وسلم کے بلے تو کا کہتے ہیں وڑا آئیر وطی کہ را آگا کل لیتے ہیں اے وطی اما تمن بزن قبیلہ ہے سکی حرابی مردمیت وحدے کے آہد کو واجہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دیمان نیش تا واجہ گو آئیا وشروعی یا پیشت وحدے کے عاشق بی بی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ گوشت کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ساریہ و تو ای مردم باروا چوش گوشت کی بلے ملاقات وحدہ یا گندو نند وحدہ تو گرائیا وشروعی پیشت کے پرچی واجہ نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم گوشت کے تو کدی مناپا بد زبانیت تک قیامت روچا خراب تیرے انسان ہما بیت کہ مردم چرائیے شیطانی و بد زبانی چا رکھگ لوٹتے اور رکھگ لوٹن تھے نمرچی مگب جنگا ہیں بد زبانی بابتا و بد زبانی ہج بھر مکانے تھے جی السلام علیکم وعلیکم السلام سر تو وش خیر ہے الحمدللہ موش جوڑ برابر منی اعلی اکبر علی پیراندار اواران اچھا دبئی کو معاملہ داری کرنے اکبر جان وشت کے دیوانہ شوگریں ما وش جوڑیں شما بدی تعالی شما طبیعت شونے شکر اللہ بالکل دعا وش جوڑ درد برابر جی جی اللہ شمارا وش جوڑ دراو سلامت بکا مرچی میں بد زبانی ہے بارا گب جنگائیں تو چھ کچھ بد زبانی ہے بابتا بد زبانی سر شرین چیزیں نہیں بالکل نہیں یعنی گجا مردم زبان کے غلط خبر کشید خراب خبر
मतलब आई वास्तव विचित्र शर्मा है ना बदजुबानी सबका खराब चीजें सबके खराबी चीजें बिल्कुल बिल्कुल मर्चिते जी जी मर्चिते पोते का 6 माह जी मर्चिवनी पोते का एक सौती माने ना को शब्द सामगी तवारन के महा गोश्त गिर देना पूछे चादरा कर देना बगशे महा गोश्त गिर देना पूछे चादरा कोली कर देना वाह वाह बना सीगे हल्ले मागोश कोता गिर देना पूछे चादरा कोली गजर देना जरदे चादरा पूछते हैं जरदे ने एक जमाने की बला ही अर्जिश तो विस्तारे तपसाल बोला जी बोले मर्ची बांधा जरदे गुद गोराना कना और जरदे जामुरे रंगे और जरदे जामुरे गुद आगे कसे गोरा बुता गुना बास डोलदार बास जलो नाक बुता होती अल्लाहरी को चगरदे अल्लाहरी का अकबर अली अवारान पीरंदर और एक देखी टेलीफोन को मजोड़े था जी अस्सलाम वालेकुम व रहमतुल्लाहि व बरकातहू वालेकुम सलाम जी वली मोहम्मद दश्ती साहब वली मोहम्मद तो मन पेसरा बगो तो ती टेलपुना वत मेल्लारी ने अगन अंधगिरी मेल्लारी निति वाली टेलपुना वाली चौकी वाले आपसे मेल्लारी निति अच्छा चौकी मेल्लारी नी नुती चौकी आवाज हम पेदागा मनी केरा मगेन्ना किसी जल्दी ब्या के टेलपुन रस लग गया था जी जी तो जन देखी नहीं की शत गए थे अच्छा डन्ना बुते तो भी प्रोग्राम घोषणा था रे डन्ना चिरुकाई होती कार गुशा दिया कने हां भले भले चोंगो से कहा रुचि की माशाल्लाह वाशी को जगह हमारी नु कुट्टा अलासबू दशते ही नाचते हैं अच्छा मर्ची मौसम हम वशतरे चोमरे बड़ा और यकीनन मर्ची तो कुछ हम सोता मारा उसको नाने वली मोहम्मद मना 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 कुछ हम जावेद सब्जलेगी हाँ सब्जले कुछ हम भी ओ तई लाइन राबूत ये मने बदबख्ती के शुमे टेलीफोन लगन तो मंगोशवा गप्पा भी पता टेलीफोन से तो रवा मना सक्कत हो रही थी आमे रंगा माना टेलीफोन को तगत रहीम अमराज पोजा भले ई दमाना मनी टेलीफोन साइलेंट अभी तो पता मनी जीवा भी भले पता मना टेलीफोन ही नाकोत जी एक देखे टेलीफोन याद का अल्लाह के मसला और एक गुमा हमरादारी रखना जी अस्सलाम वालेकुम अल्हम्दुलिल्लाह वशिमनी गुहार यास्मीन देहानी मन दुआए लोटत के मनी गुहार टेलीफोन मसदा जी बदजुबानी सोचो गेंदे गुहार जी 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 अगर जुबान दाशना का गुड़ा जुबान मादनते इस बार गो तो कसिया बद जुबान ही कोता या तो बद जुबान गुतगे न कोता जी यास्मीन देहानी देखिए जुस्से तरह कनक लोटा यक मर्द में के आपा पोर रूबी तो आई अच्छी कुछ बलुचिया आपा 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 छी मेन भी आपा आपा बोड्डेता मागुशा आपा मीच चलेता हाँ जोश बोड्डे अच्छा जोश में अच्छा बोड्डे था बोले मागुशा मीच चलेता शुमे किरा बोड्डे गए मैं किरा मीच लगे मागुशा इचा हाका पोलपीट है ओ बरल यसे लक में न तो राखी को मावदारी करने के सलाम दात कुत कने एक टेलीफोन हम जोड़े था पता ना उदय ये रवार कीजिए सलाम रची ब्रात रक्कन सलाम करा ब्रात जाए सालिहा रशीदा उताबादिया इकरा उताबादिया आबदा उताबादिया हर का हर गोश्तारी कर मेरे सलाम सलाम बातें रुक वश वजल बातें रुक में हम वशबात जी अस्सलाम वालेकुम वालेकुम अस्सलाम सर बालना को जतन बाजार जे आप साजी आप साजे तो आपा पोर रे आप तो बिसा जान शुष्टा सराची बिगड़ता पादा ती कोश हम चा आपा तर निशे बलुचे छे गुशा मासे मिक्सर तगे ಮಿಚ್ಚಲೆ ತೆಗೆ ಒಟ್ಟು ಶುಮ ಮೇ ಒಳ ವಿಷಯವ ಯಾಕೆ ಮಿಕ್ಸರ್ ತೆಗೆ ಮಾವಿಗೆ ಮಿಕ್ಸರ್ ತೆಗೆ अच्छा शुमाशे मिक्सर ತೆಗೆ ಮಾವಶ ಮಿಚ್ಚಲೆ ತೆಗೆ जी आप साजिद देखे छे को शक्ल उठे ये सर मस्जिद बाद जवाने सरारी कुतर के बद जुबानी
جی ہلو بلوچ کرتے جانا کہ بدزبانی شریں آفرین پرسے کہ اشیاء بلوچہ وشے وعدہ خلاف ورتی وعدہ مثل کہ ماں تیکدہ وعدہ کنے یا کہ زبان کنے کہ ماں تیکدہ بنا کار واسطہ کھائیں وعدہ مثل کہ ماں بیائیں بدزبانی بکنے بدزبانی شریں عملی نہیں لے نبی پاکا بھی ہمیں وڑا میرا خطاب شما ہم ماں شما بائدے میسرا فرض ہیں کہ ماں بدزبانی بکنے زبانی شریں عملی نہیں. جی جی بالکل بد زبانی شر حملے نہیں تو اس بار بد زبان بوتے کہ اگر نا تو کاسیا تیگما بد زبانی کوتا من کہنا مامو تو شاید بد زبان نہیں بتا منا اپنے مرتبہ خاص زبان رہتا بچا من بھی گونوں کو شن تو کہنا تو وہ نہیں ماں گونا ہے نا آؤ تو گونے رکی تو بیارا رکی تو گونے تو اس کو کہاں ہے اس پہ جھٹکے گئے کجا مانگش تو مکان کجا مانگش تو جتا نہیں بات ذرا جتا پھر تو وعدہ اچھا سیل سواد ماں وانگا کچھ مکان بلے منتر ٹائم و تاریخ و واحد ونا تھا زندگ تو گوشت تھا نا تی زبان ہی نہیں ہاں زندگ بھی گندگ بھی انشاءاللہ ضرور کھائیں انشاءاللہ دیں پر زندگ بھی ماشاءاللہ بالکل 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 مرچی اگر تو وشو کے سوتے منا بگوشے کجا بھی تو سوت فرمائش کرنے لوٹے ہیں مرچی ماں وہ بالکل سوتے فرمائش کرنے لوٹیں اما سوت کے تو بعض وش گشے اما سوت کے طرح سک بعض دوست بھی اما سوتا کے تو ارواح دا الہان کریں اما سوت کے ریڈیو تربتا ہنستے اما سوت کے تئی کشو کر مردمان دوست بھی اما سوت کے فاضلہ دوست بھی اما سوت کے تئی میجر نثارت دوست بھی اما سوت کے بلوگرانا زا دوست بھی اما سوتم قدیر دوست بھی اما سوتا بگوش انہوں کو جامبو سر سوتی افسے پر درستان کی پیش ماں ہوتی مہربانی استاد جاوید صالح اور فضل کریم نوزوی اور بیلی ندی صاحبہ غفری سلام سر بیلی جی جی تی سلام شو تو سر بوتا بلے ایچو نے تی مہربانی استاد بوتا گوشو چپڑ من کے استاد شو میں پلے پوچھتے بوتا تو چون گنے زمانے کے نماسک قابل احترام ہے قابل احترام بالکل بالکل دروہا میں استاد کپڑی سلام کر بھی کیا میں سلام داتا ہوں ناکو احمدہ ناکو محمدہ جی جی ناکو احمد و ناکو محمدہ جی تی سلام شو تو سر بوتا ہم بگوش سوتا چوکنا درد ازارا چوکنا من چوکنا چوکنا درد ازارا چوکنا من چوکنا درد من جاجی شپا لپو دلا پیچھے ورا گوگما درد ازارا چوکنا من چوکنا چونکنا دردو ہزاران چونکنا من چونکنا مردانی گوشدارو کے وحدی گچینو وحدو پاسانی رداز سے وجہ چلو 9 منٹ بودتگان ما کائیں شو میں کلو ہانی نیمگا کے کلو شو میں ہم بازت کگان مارا رحیم امراض پوچھا کہ سن ٹیلفون کو تگا پتا یہ ٹیلفون موکا نہ رسد یقیناً کار ہنگو دس گلاش بوت بلے یہ کلو حد کا مارا سر بوتا رحیم امراض گوشگائیں کہ السلام علیکم پل امرات قدیر جان مدام سلامت باتیں بد زبانی کنگ شر نہیں اگن تئی دستہ کار نبی گڑا مردمانہ زبان مدے پرچکے وعدے کے تو گو ہر کسا بد زبانی بکنے گڑا مردمانی اعتبار چتو چی بالکل پروشتی ہو دور آبیتیں جتابیتیں جی بالکل شما راست گوشے امید آبا شما کلو ہم بازت کگن جوہد کریں کہ شما کلو ہانا ہوار بیگی جن دین طرح مارا یاد کرنے گائند میں بانو کے نصیب اللہ ہے بلکہ جی من نصیب اللہ کولانچی سلام لالا چونے تو ماشاءاللہ دیوان سکباز وشن دولدار ان تو شمع لک میں نتوار دیوان دوزدار گو گوشدار گے بلے ٹیلفونی دمانا جوڑے تھا السلام علیکم وعلیکم السلام جی اسد برکت چونے من اسد برکت دیانی گوگ زامران بازار ریڈی پاکستان تربت پاکستان گرام سے قدیر واحد توارا امترانا من بھی انو بوگ زامران ہے اسد دیانی گوما باغے تو کا نشتہ یا کہ دکانا نشتہ گو آئیے ہم ترانا وشنا بستر جاوید صالح استری بارے سلام برسی جی وعلیکم السلام ترا ہم لچیو کچی سلام برسی وعلیکم السلام کتی
آرال باز سے جی جی ٹھیک ہے بگو سر انو بیچار میں باہر میں بات زبانی یکی گما مکنے انونی کی دورے میں مردم بچارے انو آ مردم گوشی ما مرسی مانا قدیر روین ٹیکنیکیا بولے قدیر منا آل ندا ہم بزا قدیر بات زبانی منی گما کرتے گوڑا اللہ آئی گما وشنوی کاروبار تو کم بد زبانی بیتے ہیں کاروبار تو کم جی جی سر کاروبار تو کا بیٹا انون کے دورے مردم دو نمبر انو میں چیزاں بیچارے ہیں دو نمبر انچو مردم ہوں دو نمبر نہ مردم بالکل 2 نمبر نہیں بلے زبان ہوتی ورا سر جاؤ یعنی یہ عربی علت ہے مردم زبان حراب بھی سلام دیکھ لیتا بدے سلام اجگر سلام دیکھتی جاوید سالیا قدیر واحدہ یاسمین دیانیہ عابدہ بلوچہ سلامت باتیں وجدل بات ہے لک میں نے تو آگے معاملہ کرنے کے نصیب اللہ کولانچی سلام اچھی پت گشیم کے لالا دیوان ماشاءاللہ باز وشیں منسک باز دوست بیتے ہیں اور سلام سر بکن لاڑو کی کو ہر مہرجان کولانچیا اور ساچان کولانچیا بانوکر ریان گولا ریانہ گولے منی اللہ غالباً بیتے ہیں بلے ریان تو کوتا نصیبہ بلوچارا وہانی بلوچارا بانک کہیں شکیلا بلوچارا اور شیرین بلوچ دشتیارا آرگل دشتیا آرگل مرچہ ہم دیوانا نیاہ گئے اللہ وش بکن اور ما دعا کریں کہ دائمہ شما وش و جوڑ و درہ و سلامت باتیں پرچہ کہ شما میں گوشداروں کے وہ شما یک رشتے ہی جوڑے تھا آ رشتہ براتیوں گوہاری ہے گئیں یک کے لوگ مردمی ہے گئیں اور ما شما کل بالوچن ہے جی اسد برکت دیہانی گوشگیں چبو گزامرانا چی چونے تو لالا ناصر جہاں سرن نوشتے ہی کتا چونکہ ناصر دیوانا ہے بلے منی سرا یہ پیغام حد کا سرتی آواز سک جاہلیں دشترگت توڑ بازارہ بنی آواز جاہلیں منظانہ وجہ چھے ہیں مہرجان کلانچی السلام علیکم گوشنگیں پلے لالا قدیر جان مدام شات باتیں مدام وشیانی منگیرہ باتیں جی منی عبرات قدیر جان منی دل وط یکیا پرشتگی دلا اچھا دل وط یک پرشتگی اور دلا شما پدا زور پروشے سلامت باتیں من نزانم تی دل منچیا پروشتا اور پروشتگین دلی اللہ تی دلا ما پروشت اور دل اجبر نپروشین دل گوش تی دل چون پروشتے ہیں شیشگی بوتے ہیں پروشتگا داری بوتے ہیں پروشتگا مطلب گوشن کے دل پروشتا اور پروشتگین دل منی اچھا یک پیربندی ہستے ہیں کئی توارا ہے ولی محمد اجتی ہے کہ بد زبانی کے سرائیں زبان داتا بلے منی زبان اثرت ہو گیا ولی محمد اجتی پٹو پول پہ کنے ہاں ہستے ہیں جی دل سر بلنے چی نصیر اللہ بخش میں گمام رداری کرنے گئے سلام اچھی رند گوشیں کہ السلام علیکم رات بد زبانی یعنی دورہ و آمین ارکسا بگند بد زبانی کا نگاہن بد زبانی بیکنے و دومی مردوں میں تو بزان کے یکیا نہ پروشے گائے اچھا شوکت دیوان زیبدار کو ماشاءاللہ جی شوکت دیوانہ زیبدار کا شوکت ماشاء کے ہموں کو روچ بیتے عابدہ ہوتا آبادہ چی سلام گوشنگیں کہ پل امرات قدیر جان جی ہمیں پھر بندے جاوید تو درگت کا چشہ کا مجھے تھا بلے ملوٹیم پہلے چشہ کے گوما جاوید کچھ مکی کٹ کرے جاوید کو تھا بلے نہ ہوتا بلے ایگار ماگے مجھے نا ایسی چالو ہے نا چمیشہ کم کی چو اثر ایک ہوتا عابدہ ہوتا بلے ماں بے زبانے زبانداری بلے ماں بے زبانے وطی شہد شیدہ گل سر تو جوڑ وشے بالکل میں جوڑے بائدن کے مردم بس زبانی مکنا اگر ماں بس زبانی بگنے گوڑا میں سرا کا سے اعتبار نہ گندے جی بالکل راز دوشے امید آبا مرچی تے آواز صاف نہ ہے من مہر جان مہر این ملک جان چھ سریکل لگا چھ سریکل لگے میں گوشداروں کا چوشے کہ آواز صاف نہ ہے آواز نزوری سبب من نزانا چاہیے بود کت کم بلے آواز صاف نہ ہے تبلی گوڑا میں رنگ شما ہمارا گوش بدارے ہمارا یاد کریں گے بانک بانی سلامت چھ پتوشیں کہ لاڑو کی امراد قدیر واحد مدام وشیانی منگیرم باتیں مدام ساوڑی نو تیسرا ساحیل ساچان باتاں درستانی رنگ جلواہن قدیر واحد جان اور وش آوازیں آرجے قدیر جان مہر پا باہا گفت نبید مہر کرے گڑان دلا بکن اور مہر ہر کسی توکا بیتے گڑا جذبات غصہ بے ادب یا بے ادبی یا بے ادب و اخلاقی درست درکایاں تھے اور بے زبانی شر نہیں شر مال انسان زبان اگر انسان وتی زبانہ دو
دوست مداری گوڑا آ انسان نہ ہنت تو زبان کت نگنے گوڑا مکن زبان مدے قدر جان منی خوشی اچھی تو مرچی کندگے وجان سلامت باتیں گو نیک واہگا است باتیں جی شما اس باتیں ملکندگ بازی تھا اور کندگ یقیناً کہتے ملکندے اور پریگل دشتی ہے کلو حد کا ہمارا سرب تھا پریگل گشنگے چا دشتا چی سلام رات مدام سلامت باتیں دیوان باز جوانت بس زبانی یک حرام چیزیں ماہگا یک کیا زبان کے کنے گڑا علامہ پائدیں کہ ماں یرا پورو بے کنے جی ہمارا یاد کرنے کمر بدل گشیں کہ جناب جلیل پروگرام بورز بوتا اور تئی دیوان آواز جال لیں اچھا جلیل پروگرام بورز بوتا اور تئی دیوان آواز جال لیں نادر خان نثار میجر ولی محمد رجی من نزانا آواز کیا جہل بوتا کجا چی جہل بوتا بلے بوتا ایوڑ بیتے انشاءاللہ دین طرح میں آواز شہر بنتے بود کت کن کے آواز تو کا نزوریت کا اور نزوری کے کہتے ہیں گوڑا آواز نزور بیتے شما زنگ شکایت استا بلے مانندے دیوان کنے یقیناً اگر دیوان تو کا شما سرپد نہ دے گوڑا یوٹیوب چینل شما میں دیوانہ دلگوش ہم کت کنے ما شما زنگ شکایت ہم دور کنے جو ہوتا کنے یک وشی آلے شمارا ایمد یہ انشاءاللہ ان قریب کمنگ سون ما اسٹریم لائن کائیں اسٹریم لائن کے مکائیں گوڑا میں آواز صاف اسلی شمارا کہتے ہیں گوڑا بالکل شمارا ریڈیو سیٹ گیسے زنگ شکایت نہ بیتے جسٹ شما کرا انٹرنیٹ ہے آسراتی بھی بیتے گوڑا انٹرنیٹ کے بیتے ٹٹو دامک کے بنتے گوڑا یقیناً گو موکو ہمراہی کاردامی یعنی ہم ضرورت اللہمی و اجدری گوڑا آو شما میں آواز صاف اسلی اشکت کنے امی صاحبہ کے مائرہ دیوان کنگے امی صاحبہ شما میں دیوانا عمودہ اشکت کنے ٹرانسمیٹر اندو کا خرابی ہم کہتے ہیں نزوری ہم کہتے ہیں میں انجینئرز ٹیم جوہد کنگا ہم وزیر کریم جوہد کنگا کہ آواز صاحب بھی بیتے ہیں بلنے گورا چھی ہانی حبیب محگلین حبیب حفیظ ماشاءاللہ کنگا ہاں دیوانا ہو گوشن کے تی گوٹ ساک وشن بس کجا وشن اچھا سوتی مگوشت گا بس زبانی ساک حرامین کارے اور مردم جی مردم بلے بد زبانی ہنگتا کنا بائدشن کے مردم بد زبانی مکنن رندہ کس تی سرا بالکل بروسہ ہم نگندے قدیر صاحب آدھے کے پروگرامانی آواز شارن تو تی مراغے شروع بیت آواز ساک جہل